Radio Erena. ኣብ ፈረንሳ ኣብ መንጎ ስደተኛታት ኤርትራን ሱዳንን ብዝተጓሃረ ግጭት ብውሕዱ 11 ሰባት ቆሲሎም። ሱዳን ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝፀንሐ ተሪር ሕግታት ሸሪዓ ኣፈኺሳ። ሓዳስ ፕሬዚደንት ሕብረት ኤውሮጳ ኣህጉራዊ ዑደታ ብኢትዮጵያ ክትፍልም እያ። ዝኸበረ ሰላምታና ተቐበሉ። ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ኮይንኩም ንመደባት ሬድዮ ኤርና እትከታተሉ ዝኸበርኩም ሰማዕትና። ብዝርዝር ናይ ዝኽሰምዖ ፀናሕኩም ኣርእስታት ዜና ዝፍልም ናይ ሎም ሰሉስ 3 ታሕሳስ 2019 ፈነወ ሬድዮ ኤርና መደብ ኤርትራን ከባቢኣን ሒዘልኩም ቀሪቡሎ። ክሳብ ፍጻሜ መደብና ምሳና ሓቢርኩም ክትፀንሑ ዕድሜናዮ። ዕለታዊ ዜና። ኣብ ሰሜናዊ ክልል ፈረንሳ ዞባ ካሌ ዱናብ ዝተባሃለ ከባቢ ናብ ብሪጣንያ ክሰግሩ ዝተኣኻኸቡ ስደተኛታት ኤርትራን ሱዳንን ንሓድሕዶም ብዘካየድዎ እምባጋሮም ባእስን ብውሕዱ 11 ሰባት ቆሲሎም። ብ28 ሕዳርን ናብ 29 ሕዳር ዘውግሐ ለይትን ብኣባትር ጥራሙዝን ካልእ ነገራትን ዝተኻየደ ባእስን እምባጋሮን 160 ዝኾኑ ሱዳናውያንን ልዕሊ 60 ዝተገመቱ ኤርትራውያንን ከም ዝተሳተፉ ጸብጻብ ፖሊስ ይጠቕሱ። እቲ ባእሲ ዝተጓሃረ ስደተኛታት ኤርትራን ሱዳንን ቴንዳታት ብምዝርጋሕ ኣብ ዝሓድርሉ ከባቢ ዱን እዝናትና እዝናትኩም ብምባል ዶባት ክፈልዩ ድሕሪ ምፍታኖም ከም ዝተጓሃረ ፖሊስ ፈረንሳ ኣረጋጊጹ። እቲ ካብ ዝሓለፈ ሰሙናት ሒዙ ክረሳሰን ጸንሐ እምባጋሮ ኣብዚ እዋን እዚ እውን ከምዘይዝሓለ ዘመልከተ ፖሊስ መዓልታዊ ናብቲ ቦታ እናተዋፈሩ ካብቲ ቦታ ይርሕቕዎም ከም ዘለዉ ኣፍሊጡ። ኣብ ሰሜናዊ ፈረንሳ ዞባ ካሌ ናብ ብሪጣንያ ንምስጋር ዝሕልኑ ብስሒ ስደተኛታት እናጎደለ ይመጽእ እኳ እንተሎ ኣብዚ እዋን እዚ 15,000 ዝኣኽሉ ሰባት ቴንዳታት ዘርጊሖም ኣብ በረኻታት ይሓድሩ ምህላዎም ተጣበቕቲ መሰል ስደተኛታት የመልክቱ። ኣብ ሰሜናዊ ክፋል ኤውሮጳ ሓያል ቀስሕን ውርጭን ክወርድ ኣብ ዝጀመረሉ ወቕቲ ሓጋይ ኣብ ፓሪስን ምስ ብሪጣንያን ኢጣልያን ዘዳውብ ከተማታትን ህፃናትን ቆልዑን ዝርከብዎም ኣሸሓት ስደተኛታት ኣብ ጎደናታት ይሓድሩ ምህላዎም ሓደ ካብ ዘዘራርብ ዘሎ ጉዳይ እዩ። መንግስቲ ሱዳን ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝፀንሐ ተሪር ሕግታት ሸሪዓ ዘፈኾስ ኣዋጃት ተውፅ ኣላ። እቲ ሃገርነ ዝተውፅእ ዘላ መሰጋገሪ መንግስቲ ነቲ ብእስላማዊ ሕግታት ሸሪዓ ክመርሕ ዝፀንሐ ሃገራዊ ባይቶ ሱዳን ጠቕሊሉ ከም ዘፍረሶ ድሕሪ ምእዋጁ እዩ። ብመሰረቲ ተፈኺሱ ዘሎ ሕግታት ሸሪዓ ስረ ዝወደያ ክስዕስዓ ወይ ድማ ምስ ደቂ ተባዕትዮ ሓቢረን ዝተረኽባ ደቂ ኣንስትዮ ክግረፋ ይኹን ናብ ማእሰርቲ ክውሰዳ ዘገድድ መቕፃዕልታት ተኣሊሎ። ኣብ እዋን ስርዓት በሽር ብዝተኣታተወ ሕግታት ሸሪዓ ተራ ኣባላት ፖሊስ ኣከዳድነአን ዘይፈተውዎ ደቂ ኣንስትዮ ናብ ፍርዲ ከቕርቡ መሰል ፀኒሕዎም እዩ። እዚ ንደቂ ኣንስትዮ ዘዋርድ ሕግታት ምእላዩ ዘሐጎሳ ኣባል ባይቶ ነበርን መምህራብ ዩኒቨርሲቲ ካርቱምን ሳራ ኣቡ መሰላት ደቂ ኣንስትዮ ብዝለዓለ ንምርጋጽ ብዙሕ ክስርሓሉ ከም ዘለዎ ኣዘኻኺራ። ንስርዓት በሽር ንምእላይን ወታደራዊ ጉጅለ ስልጣን ከይቆጻጽር ኣብ ዝተኻየደ ናይ ተቃውሞ ሰልፍታት ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ካብ 60 ክሳብ 80 ሚእታዊት ብዝሒ ከም ዝነበረን እዩ ዝግለጽ። ከም ውፅኢቱ ካብ ዝቐይሙ ዘሎ መሰጋገሪ መንግስቲ መሰላት ደቂ ኣንስትዮ ንምርጋጽ ዝሰርሕን ዲሞክራስያዊ ኣካይዳን ክህሉ ትፅቢት ከም ዘሎ ሓያሎ ወገናት ተሃገር የረድኡ። ሱዳን ድሕሪ ምእዋል ሸሪዓ ኣብ ዘመነ ስርዓት በሽር መሰል ደቂ ኣንስትዮ ካብ ግዜ ናብ ግዜ ክጋሃስ ምጽንሖ ይፍለጥ። ብፍላይ መርዓ ትሕቲ ዕድመ፣ መርዓ ብግዴታ ወይ ምዝራፍ ዝኣመሰሉ ምስ ምግሃስ መሰል ደቂ ኣንስትዮን ፆታዊ ዓመፅን ዝተሓሓዙ በደላት ብብዝሒ ክፍፀሙ ምጽንሖም ጸብጻባት ተሃገር የመልክቱ። ሓዳስ ፕሬዚደንት ኮሚሽን ሕብረት ኤውሮጳ ሩላ ቮንደርላይን ካብ ዞባ ኤውሮጳ ወፃኢ ናይ መጀመርያ ዑደታ ናብ ኢትዮጵያ ክተቐኒዓ። ንሳ ናይ መጀመርያ ኣህጉራዊ ዑደታ ንዓርቢ 6 ታሕሳስ ናብ ኢትዮጵያ ክትገብሮ ከም ዝወሰነት ብምጥቃስ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ትፀንሓለን 2 መዓልታት ምስ ኣቦ ወንበር ኮሚሽን ሕብረት ኣፍሪቃ ሙሳ ፋኪ ተሸላሚ ናይ ሰላም ኖቤል ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድን ኣብ ኣፍሪቃ እንኮ ጓል ኣንስተይቲ መራሒት መንግስቲ ምስ ዘላ ፕሬዚደንት ኢትዮጵያ ወይዘሮ ሳህለ ወርቅ ዘውደን ክትራኸብ ምዃና ኣፍሊጣ። ጀርመናዊት ኡሩላ ቮንደርላይን ብሓደ ታሕሳስ 2019 ቅድሚ ሳልስትያ ፕሬዚደንት ኮሚሽን ሕብረት ኤውሮጳ ኮይና ተሸይማ። ሕብረት ኤውሮጳ ምስ ሕብረት ኣፍሪቃ ብሓፈሻ ኢትዮጵያ ምስ ትርከበን ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ድማ ብፍላይ ኣብ ምግታእ ዋሕዚ ስደተኛታት፣ ዲሞክራሲ፣ ሰብኣዊ መሰላትን ልምዓታዊ ምትሕጋዝን ዘተኮረ ናይ ኣማይት ሚልዮናት መደባት ከም ዘለዎ ይፍለጥ። ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብ ዝተፈጺሙሎ هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. إرتران كبابيان أم معكنا زين عالم
لوطي ممتقو ايترفنيو جنز قبولون زخلون إدلالو سلام زخبركم تقاتلتي مدب إيرتران كاويان كميت غنيو لومي سلسة تحساس كل تشحن عصر تشعة تانيو أبحان تسامنتي بوليتيكاوي كونتات قروة بتنان علمنان قلتو فلوطن من كسقاسن كرنكلو بوليتيكاوي كونتات إيرترانا دكو سيزولو زيكاتات قروة بتنا نمتعي انتاي حايش انتاي نخون بزبل كتسال زرب كقرارون كرحاون كلو ناتنا قن بزيكا نسي اي اين موسادن كتقرن زغسس تخطاتا لترعان نلوطي زي التوابع وسانين ملغتن ايرانان لوطن من محياشن زير اي كعرن كتقن زيفتن مسكونتات كتعات اتقف نقواناوي تقلوات كمن لسيك السرعات كا مودات او كم زي تبق افسقر قدنانا أب قروابتنا ترحقوا أب إتوبيان سودانين بقبر ترائيو. نايقزي قدائي كأمبر أب إيرترانون لوطي ترفنيو. ما نمسا بن سرعاتن حايلن عقمن كأ نلوطي كأنكفن كخلفن زغليلون. أب كلو هاقرات بهزباو نعبي بهزباو سلامو ألس زغير زي مسل زنبرا كونتات كغيرن كلواتن نرئن نمسكرن زلونا خأ لوطي تاريخاون بحريون كونت سلزغونيو. أوشت زلونان أبقدام نبرن إيرتراوان إن حتتو قنك آ ببقعات كن ملاسو زيك ألنا حدا زشا الرؤينا قرقنا لو نسوخ آ أبزخون يخون علاتن ساعتن نزغست لو تخنك أبلن كان محادرن نخل دينا لو تخنك أبل معرخن ديك أرباتينا زبل حتو كابتقنا بملاس زي تملاسة قنك آ نيقدن كملاش سلو بوليتيكاوي عيو قزايو نوزحات سوات زحجي أب إيرترازم محادر زلو سرعة تقدف بزخون يخون من قدي سلطانة بزلك اللقوان حدش مستقاقري من قستقيمنا نزخل التاسيسو كابنات سنتا ناستات إسر عمت بغلان تنقا كتنقل كل سنحتن زلان إيرترانا بخمينا كنحويا نخل زبل زعبا كاب حجي انتزي حاسبنا لون انتزي سرحنا لون اتغمت انتبايو زي ترف لوطي كابيدن فتان انكخون يخليو دحر ودكات ملكاو سرعة سياد بارا نسومال نلعلي إسر عمتات زحامسا قناون مليئو زي حاوي بوليتيكا وقعزو انتاي كمز مسلن انتاي عينت كسارا كمز وردن رئيناينا أبحان تهجر زغسة لوطي زيقاتا تهجر تراح بزداليوون بزغيسوون من قد تراحي زغيد زبل سنكوف امنتون كلوان نعبولون عالموين كونو زبوين حيلتات ربحاتتن محلاو زاوتو بوليتيكا وشز كمزولون كسنك عبولون ازم والتقن هجرنا كاب ايدنا وطايا مالتاي كونان دحر زغل عنوتن ودكتن اتخن مسرتون ندالي نهزب زحلن زخبرن سرعة تخيلنا نهاجرنا نابتن ندليو برخاء بيتن بلسقنان كنوستان نخلن بخلن تنانا عطوات مسن نخون تراحيو اتحجي زاد اللي عدكتكا فلتقتن كئلتن بوليتيكاو بسلتن انقحاتنيو بوزو حزبي دحر عرق اسلام ايتو ايرترا نقرات كم حايشي زبل تسبيتو كوان تنبرو اتكون النتقن كم ايكونن إتاب إتوبيا بمزمور فقرن حدقتن زجمرا لوطي تمساصالي نفاس عرق حيزو نسمرا قطو مستقرا منقستي إيرتراون نهزبي مرسراسن محبر سب عالم نمحقواسن ولاكوا كم تزيد اللانتزيكونا قلس كقبريو زي بلانتانيرو وحديو قوين خقا كلتي أم راحتي أبسمران عدي سابان تراخيبوم ملقت عرق خنبوون كلو إتدي حردا قيم نسخيخات مرحانا زبال عبي إتن إشتوكا بزوصدو سبقوم تتماهيرو قل لو تسكقبر مخالانيرو قن انتس بدرك انقو انتس بقره النقو نسمون ان إيرتران كحوية اللو زخيل تبو عدل انقزين امليتو ابكن زمو حايش زغير ماليسو كتسابب كشاناخر إيرالو اتبدي فئيت مشارق السلام زوون عالمون حيلتات اتعرق السلام عرق عرقين خشتت كبرالو استبهالة كم مخفات دواتن مبت صحن زعمسلة نتفتات تخايدو دلاي سلام هزب خلطيو هاقرات بتحقواس فانتيزو ملامن تحوز نبرة بسنكو كينات دوبات حنقدا حوحات نعسرا عمتات تفلاليوز تسنحة ازبقو دوبوتات نبعات فقري إنا نبعه داقيم حاطياتنا أبكعيو فتقاريت قلوتنا سميعو ويلو خبال أصح متجمرة نفاس عرقي مليو كيس تماغرو اتتخفيتو زنبرة دوبات اندقنا تعاتيو أبزقو دايزي اتي أكففتقون بسميعي زتدفقة حقاو مقوطة تصرخي تقبرو بفنوس لتجمرة كمزا حلفة تبح نكون كالتس أقامات كيفتقر نبور حق جمروك استغتلا نمنك سقصوات النبرة سقز حقن قطعن كقبرالو أكداسيو اتخابسة بسلطانة إتوبيا بفلايك آ كاب دكتور أبي أب سفلالي أقات أمي تستوها بمخنات قن كابتوم سعيروكمي دحر داقيم تصوتا بوليتيكا بكعيو جيم أوفر زبولو مويانة سقات تاس لستسمع مخانيو زنقار اتنبور حق جمروك نمن تصافن سرعات نمتحزنيو نقزي دوبات تعاتيو زلو زبول مخنات قصاب مجرشة زغايدن زمانانيو
اتب دحر مقارا جازلو مخنات قن كابتوم زيدك اسلوم تلاقت ويانخ قات امن زخيل سولكان ترق ان مكل خالك خون كام زخيل ما نمت المدين بوليتيكينيا كمتون كحسبون زخيليو اتفتس اميقن نتيمس مخفات دوازون قول قولة واقحة لاختقوحون ابحات ارقزي زقببك الربن تنفاس رقيبوز نبرا هزبي شاقولوت كوينوالو بعبي اخاء نتعنان معبالن عرق السلام تنهزاب كلتي وهاقرات تنفاس سهبة فتس امي اتمس ايرترا زنو حدب زلو كل التقرايزم محدر حيلي اتي جيم اوفر استبهالو ويانا بمخانو قداي مملكات دوب قناع انكفات كي قاتمو سكفتا قوانتلو قلت يوم سرعتات بزي قباين خدانيو فات يوم راديوم بزاعتوو عالم لخاو تقبالينات بزلوو اهقراو مقابايا استبينن فيرتشوال بز قبا استملكتن بمخانو حنكا دا زخونا وقن كأنقفو اي كألنيو بزخونا نابتزل عالنايو ايرتراوان لو تخن قبلو دلوات دينا زبل زعبات المليسنا هالواتنا كنتاتنا كندسس اقداسيو هذه إذاعة إرينا. هنا إذاعة إرينا الدولية. أبزوان زيك ومنان محاورن من قصة ومسارعنا كميز الله بزبل حتون تجميرنا بريزنت إسياس نقول بوليتيكا وصلت أن تهجر باب قرب النافرسة حجي فتصم دمسي سوى خمز الله كنعزب نخقل اتي بميتن حمسان أبالات وكل تزبن قمبارن زقومة هقراو بايتو نايلو تحتو نزل علو قدايم أركانات لعلو تحالفت من قستن قمبارن نمخنان أب حدار كل تشحن كلتن كابزئ كابندحار كساب حجي ناقصت عصر شوعة تعمتات تأكي بيفلتنيو فتس أمي شما قلة نايت قمبارون تأكيبون تزاتيون كابزي فلت كندو عمتات غيرو لو كالي اترف كابينة منيسترات من قستون نعمتن منفقن تراقبون زاتيون أي فلتنيو بزم خنيات إيرترا نور منقستاو محدران لواخب بهال أي كألنيو كل نقر منقست عدهالو بعلو إسياس مسوحدات تلاقتيو زفتسمون زتكبرون سلزي كوشت هقر بقدي هقر نهزبن زاتيو كساب حج زخدنا يقعزو اتستتم منايون زحسبنايون وطي تايمتان وين زحشن نزغلت أفن معبالة كمزن كنقبري كبانا زن زن بوليستاتنا يسرحن أبزن أبزن كان عري قبائلو ززتن زمكرن حقا وسلطانن تحتى تنتن زلو سرعة منقستن يلون اتي أبشحن تشعة تيمتن تيسعان أربعتن ودباوي قبائي وزكايدة نيرتراز مرح زلو انكو سلفزبو قنباري ديموكراسن فتحن كساب حجي تقابي انزاتيون اي فلتن نعسران حموشن عمتات تقابي فلتنيو بزحت أبالات ما أكلين فتسأمن شما قلتات أبالاتو قالي أم بما أسرتي قالي أم بسدات قالي أم بموتن حمامن تقوالي لوم يوم كساب حجون أماسي أم ستكئلون بزا قد ما بيلو استقلت أفناو بوليتيكاوي مثلن سئلن إيرتران بقار أب إيرترا لو تخمر رحن كقبلن زخيل كرتس إن مسارعن يلون كابتا أب قدام زركب أب كلتا درزنا بيلو استقامع ما نموهدتن حيلن زيبلو دن بتقاومون قناع زي جبق تسفعلون بوليتيكا ونقحتن معباين تزيكوينو كاب سدات بوان شفك قبرو زغيل بوزح نقرون يلون أبستفل عليه وان فلليات كات سبيبكا حبير كان مسرح استقبرة فتنتات بدخمة مرحتو الدباتن والكاوي إيقون أننتن كساب حجي استفتنت عري من ما يفرين إزي حجي أفقودو كورنا عالم زبرا برزلو ناية أكل من كسا أسكا قبو ودابن آليان رخيبو نخلو يأكل زبالة دلايلو تأوه هيدون التحبابيرون كسرح زلو كبدة تصورن حلافنة قنانا ويحقو عزو زاد ليايو أبرأسيو كلو أبسدة سقبر من كسقاس تقاومو دارقا خلو أبترفق زيخا بولن تازقبر من كسقاس لزخونة بقزين بنواتن اتزقب بأتو فاينة تيقود ليايو سلزخ أيو كم تزدد لك سقو من كودادبن زيكال هذه إذاعة إرينا. هنا إذاعة إرينا الدولية. قط أباوي كنتات إيرترا. قط أباوي كنتات إيرترا بمدب كابزدوك أس نوي حقينو. لو ما أب إيرترا قط أباوي هيوتالوك بهالي كألنيو. أنت الليون فوليات سبرب حاز واسؤولون زخاص بولون مؤكل من قصعاسيو. بات إرا خاقر إرترا نقفا أما حير كابزاتو عمتات كوينو اللو مليون زلو وصبون تخونا أول حي كابحا مشاشحن اللي علي ترقن زبكو تسزي كلن تخوينو نقداوي نتفتات كنك أسعص أي كلنيو منقستي كوم غيرو نتقن زبكو كوزات أرولو زداليلو مخنياتكا نتي أبس أليم عداقامت أنا شرفي زي الزرارق سبيكوليشن مكوز أريون انتبلا
بكبرغن نقفا أبعداغان أي مقزع عقمو غناي قولبتن يخون انبر نما أسر تبات إيران نقفا بزملكات منقستي أنت أروك ودادب نزغل من قسقاس بأقو نمكتا إيد هبتامات تهاجر نمقصار مخانوون إنكاريو بزيك أون هزبي مسغن زوون تحستون انكالو نعلتاوي هواتو زيد ليو هالاخت أقحو كابعداغا بمسوار مبرات كدت مبرات متقت ماي متقت ماي كدت بمبال بعلتاونا برؤو خمس حاسب بمكبر كاب نايلو تحساب من الماسون كخوان كم زغل تنتنت بوليتيكا زيغاتات إيقلتو أبزغ رباقزي أبو صحات هاقرات عالمين كوابينان حيلتات مكل خالتن هاقرات لوت إي أم الرقات لعلتراتت أويتوميوم سراويت قبت إي أم معبل سورات الدياك التشحين عصرت حدن زوصدو ومرقات إي وتهدراو حيل زومبابي إن بريزدنت مقابي بسلامو من قدن مقلايستت أوتو ترا حيلتات مكل خال السودان نعمر البشر كابسلت أن مقلايز وصدوه سقومتي أب قمت بمقتاو أب إرتراون إتحادة ودب حيل سراويت مكل خال تهاجر سلزخونة كل ساعة كم نايلوت حيلي وزرقه يخون مبر إز حيل زون أب نايلوت إي مسرح كساتف كم زغقل كم من قصقاس ود عالن بطسقطن سرحي تريك التشحن عصر سلستن وخول مهروس لزرخبة إتسرعات أزيورا كيغسل ليو وطسر كم زغبرلو رديو اتي سرعات نتوم ابنات سنت ايرترا لو علتراز نبروم كام نسنتوم انتز بن هاجرن استبجو قواما وسرعات كمسرتن سلطان نوانو هزبي بسلامون قدك سقاقرن حتيتوم ككاب بيتوم بلي تتعافينوم ستوستو اركانات اسيرو كاب شربوم دحر دكي سيحادرن سلزخ ايوم اسياسن تلا اختون نزوم جغانون اشحاتن كالوقت بزي فتحن نبور مسرحن فردن اسيرو سلز شربوم نشتو انفت ديموكراسي كالحتو سلز اللعاعل بزازل لوخ اتسلوس داليو ولو ان عرق السلام ايتو ايرترا نربح حزبن هاجرن كتقملو زخقلو غزيف عدل فطيرلوم نهالو زفت امو حطيا سلازسقوم نغراس كعريون كقيرون زيدفرو ازوم لوطي بمطلابوم بليتي ككابيتوم توسيدوم ابيت فرد خيقربو بوبيلوم مسحققو بوليتيكا وكنتات ايرترا بقليلو خفتحن كعراني خليو زبل تسفا فتي مصلميتيو بفلاي ات لوط قلاطفن كقبلن زغبو امن اسي عدل باب بزرخة بلو هاقر قريفو مستسد لوت ايك اربان قليلن كمزي كون رؤي كوينو من اساي ارترا متاعيون هيوتون ابتادحر لوت زرقا قطعا ديموكراسياوت هاقر كريون نخم او كسرح ايك الان زلو حانساب كاب هاقرون هزبون كاب تحمبرتي لوت امريت زرحاق من اساي كا دحرا يبسدز مسرطو محبراوي هيوتن زجمرو لتفتاتن رحريحو لوت اخا انقد كمن لسل لوت اخلو دروتيو اتزعبين كحسابو لونك سرحا لون زلو نقر كا تباح نكو ممتقون زي ترفولوت ايك قبل دلو زخونا ايرتراو حيلي اللو ريال لونيو كساب حجي دافيرو لو تك قبل دلو يزبل وغن تليو خا بخميا قوابن من قدن لو تك قبل كمزخلن انتي عينت مدلاون قربنتنا اللو نهزبي كرد اتلايو هذه إذاعة إرينا زي خبركم تقتتلتنا نزيس عزيزي تلاليوز نبرة حفل شوي مدباتنا أوزفت إمنا لنا راديو إرنا